ترا دور دا، اے فائدہ والا چیز، اے کہ موسیٰ علیہ الصلوۃ والسلام اشی چکا فائدہ چست کرتگا، ہمیشرا اللہ جل شانہ بلائیں اژدیائے بنائیں۔ تو اللہ جل شانہ لٹا اژدیا بھی بنائینی، اژدیا لٹ بھی بنائینی، اللہ جل شانہ طاقت داری۔ تو چونکہ موسیٰ علیہ الصلوۃ والسلام لٹ، تو موسیٰ علیہ الصلوۃ والسلام دی کہ منی فائدہ والا چیز یک بلائیں نقصان والا بو، تو موسیٰ علیہ الصلوۃ والسلام فوراً تچگا لگے۔ قرآن الفاظ کہ موسیٰ علیہ الصلوۃ والسلام تچگا لگے، تو اللہ جل شانہ فرمائے کہ اے موسیٰ، اے فائدہ والا چیزا من نقصان والا بھی بنائیں کنی، اور پدا من اے فائدہ والا چیزا، نقصان والا چیزا پدا من فائدہ والا بنائیں کنی۔ تو موسیٰ علیہ الصلوۃ والسلام را فوراً اللہ جل شانہ فرمائے، اے موسیٰ، خذ ولا تخف، خذها ولا تخف، اے موسیٰ، ایشرا بگر اور ششی مترس۔ تو موسیٰ علیہ الصلوۃ والسلام ہما یک بشری طور یا انسان بشری تقاضا ایشا کہ موسیٰ علیہ الصلوۃ والسلام وتی چادر را زور کہ میں لٹا بگری تاکہ منا تکلیف مدا۔ ہما لٹ کہ موسیٰ علیہ الصلوۃ والسلام فائدہ ایں گوشگا، ہما نقصان والا جوڑ بو۔ اللہ جل شانہ حکم بھی بوگے اور موسیٰ علیہ الصلوۃ والسلام لٹا دست جنگے، پدا بھی ترسگے، خوف زدہ کہ لٹ من نقصان مدا۔ فوراً وتی چادر یا دمبل ءَ زرتے کہ من ایشرا بگری، تو اللہ جل شانہ فرمائے براہ راست بگری۔ تو موسیٰ علیہ الصلوۃ والسلام چونکہ دستار سرا ایر کو، ہما فائدہ و نقصان والا چیز اژدیا پدا ہما لٹ جوڑ۔ تو منی محترم براس دوستاں، شیشی سے ظاہر بو کہ اللہ جل شانہ اصل فائدہ دئوکیں ذات یکیں اللہ ہے۔ عزت و ذلت اللہ مالک ہے، کامیابی ناکامی مالک اللہ ہے، خوشی و غم مالک اللہ ہے۔ اللہ جل شانہ یکے را بلوٹی کہ من کامیابی کنی، پورے انسانیت یک جے بی آرا ناکام کرت نہ کن۔ اور اللہ یکے ناکامی فیصلہ بکن، پورے انسانیت یک جے بی کہ ما آرا نفع دیاں، آئی نفع آرا دات نہ کنا۔ ہمیں وجہ حضرت عباس رضی اللہ تعالی عنہ، ابن عباس رضی اللہ تعالی عنہ را حضور صلی اللہ علیہ وسلم فرمائیں، یا غلام، انی اعلمک بکلمات، احفظ اللہ یحفظک، احفظ اللہ تجدہ تجاہک۔ اے منی زاگ، من ترا چیزی نصیحت کنی، ای نصیحت ترا گوں مضبوطی ءَ بکر۔ پدا فرمائے کہ احفظ اللہ یحفظک، احفظ اللہ تجدہ تجاہک۔ تو اللہ جل شانہ ءَ، اللہ جل شانہ ءَ گوں ترا یک جا بکن، تو اللہ جل شانہ ءَ ہر ٹیمبا گوں ترا یک جا گندے، اللہ جل شانہ ءِ طاقت و قوت گوں تو گون بی۔ پدا فرمائیتی، اعلم ان الامة لو اجتمعوا على ان ينفعوك بشيء لم ينفعوك بشيء الا قد كتب الله لك۔ آپ علیہ الصلوۃ والسلام ابن عباس رضی اللہ تعالی عنہ ءِ ایمان ءَ بنائینگ ءِ واسطہ اور آئی یقین ءَ بنائینگ ءِ واسطہ اللہ جل نبی علیہ الصلوۃ والسلام چی فرمائینگ ءَ، اے منی زاگ، من ترا چندے کلمات نصیحت کنی، اے کلمات ہم وتی زندگی ءِ تر بدار اور ایشاں مضبوطی ءِ سر، مضبوطی ءِ سر ایشانی سرا عمل بکن اور اے گپا یاد بکن، لو اجتمعت على ان ينفعوك بشيء لم ينفعوك بشيء الا قد كتب الله لك۔ پورے دنیا یک جا بی ترا فائدہ دے بلوٹی، اگر اللہ جل شانہ وتی فائدہ فیصلہ اور ارادہ نہ کرتا، ترا فائدہ نہ رسی۔ واعلم ان الامة لو اجتمعوا على ان يضروك بشيء لم يضروك بشيء الا قد كتب الله عليك۔ کہ اے گپا بھی یاد بکن کہ اللہ جل شانہ اگر تئی فیصلہ خیر کرتا اور پوریں دنیا یک جا بی کہ ترا نقصان داں، تو ترا نقصان بھی دات نہ کن کہ تئی فیصلہ اللہ جل شانہ خیر نفع۔ اے اللہ جل شانہ نیمگا درسے کایاں۔ منی محترم براس و دوستا، اے یقین بنائینگ ءِ واسطہ محنت ہے۔ صحابہ کرام رضی اللہ تعالی اجمعین وتی ایمان ءِ واسطہ محنت کو۔ مرچی ایمان ءِ بنائینگ ءِ محنت ہمے تا نیست۔ ایمان ءِ بنائینگ ءِ عمل ہمے تا نیست۔ اور ایمان چے وڑا بنی کہ منی دل بگوشی کہ کنوکیں ذات اللہ ہے کہ پورے دنیا یک جا بی منا نقصان دات نہ کن، اے منی دل ءِ تا چون پیدا بی، ایشی واسطہ محنت ءِ ضرورت ہے۔ صحابہ کرام رضی اللہ تعالی اجمعین محنت کرتگا اور محنت ترتیب آئینی چیا کہ آیا یکی دومی را دعوت دا۔ ایمان دعوت دا، یقین دعوت دا، اللہ شہ بوگ دعوت دا اور شہ مخلوق نبوگ دعوت یکی دومی چلائیں۔ ہمیں وجہ فرمائیں کہ تعالوا نؤمن ساعة، بیا یک گھڑی ایمان کاراں۔ ایمان آرگ مطلب چیا؟ کہ بیا اللہ جل شانہ عظمت اور اللہ جل شانہ کبریائی، اللہ جل شانہ بڑائی اما نندا بیان کنا، اما نندا گوش دارا، ششی ذریعہ ہمیں ایمان تازہ بی، ہمیں یقین بڑی، ہمیں اعمال بھی بڑا۔ تو آیا یکی دومی را یہ چیزیں دعوت، تعالوا نؤمن ساعة، بیا یک گھڑی اما ایمان کاراں۔ حالانکہ صحابہ کرام رضی اللہ تعالی اجمعین ایمان اشہ کوہ زیادہ مضبوط تھا۔ آئینی مضبوطی شہ کوہ زیادہ ہے۔ جست کنگ کو یک تابعی ہے کہ آیا صحابہ کرام رضی اللہ تعالی اجمعین ہندے اور تواضع کو، تو آئی فرمائیں، كانوا يضحكون ولكن كان الإيمان في قلوبهم أعظم من الجبال۔ ہاں، صحابہ کرام رضی اللہ تعالی اجمعین یکی دومی مذاق بھی کو، یکی دومی ہندے اور معاملات اش بھی کو، لیکن آئینی دلے تا ایمان شہ کوہ زیادہ مضبوط ہے۔ شہ کوہ زیادہ مضبوط ایمان اور ایمان سر محنت کرتے، ایمان وجہ، ایمان محنت وجہ آئینی دلے تا اللہ جل شانہ خوف استا۔ یہ خوف اور امید، یہ دوئیں پیدا ہما وقت بن کہ منی ایمان پختہ بی بی۔ خوف بھی دلے تا ہما وقت کہتے کہ اللہ عظمت ہمیں دلے تا بی بی، اللہ کبریائی ہمیں دلے تا بی بی، اللہ جل شانہ کنگ کہ کنوکی ذات یکی اللہ ہی، ای ہمیں دلے تا بی بی، تو منی دلے تا خوف بھی اللہ جل شانہ کہتے۔ پدا منا فجر واسطہ یکی پاک کنگ نہ لوٹی۔ اعمال کنگ واسطہ منا زور زبردستی کنگ نہ لوٹی۔ پدا منا زر خرچ کنگ، خیرات کنگ، صدقہ کنگ واسطہ دگہ اضافی ترغیب و دگہ اضافی طاقت و قوت نہ لوٹی۔ اگر ایمان بہ بنی، یقین بہ بنی، ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ایمان کامل درجہ، شش دکان ریشمی استتاں، اللہ جل شانہ واسطہ قربانی کتاں۔ اے ایمان ات، ایمان سر محنت بوتگا، یقین سر محنت بوتگا کہ نبی علیہ الصلوۃ والسلام ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بارے فرمائیں کہ ایشی انچو محنت کرتا، انچو محنت کرتا، یا اللہ، تمام انسانیت ءِ احسانانی بدلہ من دات کرتا اور دئی، لیکن ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ احسان بدلہ یا اللہ تو بدے شروع ذریعہ۔ یہ ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ایمان محنت تا اور ایمان شب و روچ آئینا فکر استا۔ حنظلہ رضی اللہ تعالی عنہ گسا چہ درائے گئی، فوراً گوشگئے، حنظلہ منافق، حنظلہ منافق، حنظلہ منافق بو۔ تو ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ملاقات بو، اے حنظلہ، یہ چی تو گوشگئے؟ تو چی گوشگئے کہ من منافق ہوں، من منافق؟ تو فرمائیتی، ہاں، من منافق ہوں کہ نبی علیہ الصلوۃ والسلام مجلس تن نندی تو منا انچو محسوس بی کہ آسمان دپ پچیں، جنت اور جہنم میں دیما ایریں، اور درسیں اللہ جل شانہ عزت، اللہ کبریائی، بڑائی درسیں میں یقین ہمیں دل تا ہستیں، لیکن وتی گسا تا رہنی یہ یقین منی دل تا نیست، من منافق ہوں۔ یہ ایمان وجہ کہ آئی وتی دل تا ہمیں سوچک کہ ما منافق ہوں۔ ایمان طاقت اور قوت۔ تو ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمائے، اے حنظلہ، منی بھی کیفیت ہمیش ایں۔ بری حضور صلی اللہ علیہ وسلم را جست بکناں، ایکا آئین سوچ و فکر استا کہ ایمان مرا ایکا محنت کنگی۔ فوراً شتاں حضور صلی اللہ علیہ وسلم را گوشتی، یا رسول اللہ، میں یہ کیفیت ہے۔ تو نبی علیہ الصلوۃ والسلام فرمائے، اے حنظلہ، اے ابوبکر، اگر ای ایمان درجہ کہ منی مجلس تا منی کرے بوگا ای وڑ کہ بی، اگر 100% شمے ای وڑا شمے ایمان بی بی، ای وڑا شمے یقین بی بی، گڑا فرشتہ گوں شما راہانی سرا ملاقات کنن، مصافحہ کنن۔ تو منی محترم براس دوستا، ایمان بنائینگ واسطہ بھی محنت ہے۔ انچو کہ دنیا چیزانی واسطہ محنت، تو ایمان واسطہ محنت، اور ایمان ذریعہ مردم دل تا خوف خدا کیتے، اور ایمان ذریعہ درستیں دنیا ءِ معاملات بھی صحیح باں اور ایمان ءِ ذریعہ دنیا ءِ معاملاتانی تہا محبت اور الفت اور خوشحالی پیدا بیتے، ای ایمان ءِ ذریعہ۔ اور ای خوف بھی دل ءِ تہا کیتی ہما وقت کہ اللہ جل شانہ 100 فیصد ایمان اور یقین ہمیں دل ءِ تہا بے کہ کنوکیں ذات اللہ جل شانہ۔ اور ایمان ءِ واسطہ محنت کو صحابہ کرام رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، غارت النجوم واضاءت العیون، جب کہ شپ نیم بو اور تمام یک ٹیم بھی کہتے شپ تہا تمامی چیز خاموش با اور اشی تہا اللہ جل شانہ ءِ عبادت کنگ سک فضیلت داری۔ تو شپے کہ ای ٹیم بو، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ وتی بسترہ ءَ را یلہ دا اور شت وضو فرمائن اور حجرہ ءِ تہا شو اور مسجد ءِ تہا، مسجد ءِ محراب ءِ تہا شو اور وتی داڑھی مبارک، وتی ریش مبارک کنا چو گتنتی اور ہمودا گریگ ءَ لگی۔ ای خوف، حالانکہ جنت ءِ فیصلہ بوتگ اتاں، جنت ءِ بشارت رستگا، ای ایمان ءِ ذریعہ، ای ایمان ءِ وجہ ءَ ای خوف آنی دل ءِ تہا استا کہ ای ٹیم ءَ من وتی رب ءَ را راضی بکنی، ای ٹیم ءَ من اللہ ءِ دیما بجکی، ای ٹیم ءَ اللہ جل شانہ ءِ فیصلہ منی واسطہ بوگا۔ تو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ وتی مبارک ریشان گشتہ اور گوشتی دنیا ءَ را مخاطب کو، ہیہات، ہیہات، اے دنیا، غری غیری قد بتتک ثلاث لا رجعة لی فیک۔ اے دنیا، منی علاوہ دگری ءَ را برو دھوکہ بدے، من تئی دھوکہ ءِ تہا نیائیں۔ منا اللہ جل شانہ انچیں ایمان، انچیں طاقتے داتا کہ من